اللہ۔ بسم اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ولایت، علی ولی اللہ۔ نعرۂ حیدری۔ علی مشکل کشا۔ نعرۂ حیدری، نعرۂ ولایت۔ علی ولی اللہ۔ علی کی قسم، علی کو سمجھے کوئی علی والا۔ علی کی قسم، علی کو سمجھے کوئی علی والا۔ علی کو فارمی کیا سمجھے، ذرا بول اردو میں پڑھانے والا۔ ذرا بول اردو میں پڑھانے والا۔ ایک نعرۂ حیدری۔ علی مشکل کشا۔ حرامی دی پہچان ہے، بلکہ نعرۂ حیدری۔ نعرۂ صلوات۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ۔ صلوات بآواز بلند پڑھو۔ تمام حاضرین، سادات اور مومنین، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اے سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچاوے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تاݙے اور اے تمام دے تمام چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پہنچاؤ۔ آل محمد۔ اجازت ہے میں بات شروع کراں سئیں؟ بھائی جان، جو چپ کر ویسو تاں تہاݙی چپ کرو میں سہاواں۔ میں انہیں لفظیں توں بھائی جان ابتدا پیا کرینداں کہ رب العالمین نے اسلام کوں جیڑھے مرکز عطا کیتے ہن، او مرکز کون ہے؟ دین اسلام دا مرکز کون ہے؟ دین اسلام دے بھائی جان ترائے مرکز ہن۔ دین اسلام دے ترائے مرکز ہن۔ ہک مرکز محمد مصطفیٰ ہے، ݙوجھا مرکز خانہ کعبہ ہے، تریجھا مرکز قرآن کریم ہے۔ ڳالھ تہاݙے ذہن اچ آ ڳئی ہے، میں ہک مرتبہ ولا کوشش کرینداں سئیں کہ اللہ دے دین دے جو مرکز ہن، او ہن ترائے۔ رسول دین دا مرکز، قرآن، دین دا مرکز، کعبہ، قرآن، رسول تے کعبہ۔ بھائی ترائے لفظ ذہن رکھو تے میں ذکر پاک تھوڑا جیہا اڳلے لفظ بیان چا کراں کہ اے آخر کیویں پتہ ہے۔ اچھا، میری اے ڳالھ ہک تہاݙے ذہن چ آ ڳئی ہے نا، شیعہ توں نہیں، سنی توں، سنی توں نہیں، وہابی توں، وہابی توں نہیں، اہل حدیث توں پچھو کہ شیعہ ساݙا ذاکر ہا، اوں آکھے دین دا مرکز کعبہ ہے۔ اوندی اے جرات نہیں جو آکھے کوڑ مار ڳئے۔ توں کو آکھے، او آکھ ڳئے جو دین دا مرکز قرآن ہے۔ کہیں دی جرات نہیں جیڑھا قرآن کوں انکار کرے۔ توں آکھ دین دا مرکز کعبہ ہے، او آکھسے کعبہ ہی ہے، رسول ہی ہے، قرآن ہی ہے۔ میں جیڑھا لفظ تہاݙے سینے تے پچاوݨ چاہندا، او اے ہے کہ مرکز دی نشانی اے ہے کہ مرکز دے اتے غلاف ہوندے۔ مرکز دی نشانی اے ہے بھائی جان کہ مرکز دے اتے غلاف ہوندے، یعنی کہ قرآن دے اتے وی غلاف ہے، مرکز جو ہا، رسول دے اتے وی کالی کملی دا غلاف ہے، مرکز جو ہا، کعبے تے وی غلاف ہے، کیوں جو مرکز جو ہے، یعنی کعبے تے غلاف، قرآن تے غلاف، رسول تے وی کالی کملی دا غلاف۔ تہاݙا شہر ڈیرہ غازی خان، چلو ٻئی مثال نہ ݙیواں، کوئی بندہ 2500 کتاب گھن آوے، کوئی بندہ 2500 کتاب ایویں لائبریری اچ ہتھیں نال رکھے، تے ہوں کوں 2 مہینے دے بعد میں آکھاں بھائی جی کہ یار ونڄ، اے میکوں ایران دی تاریخ چا آن ݙے، تاریخ فارس، ونڄ ایران دی تاریخ چا آ۔ کہیں ویلے کوئی کتاب چیسے، کہیں ویلے کوئی کتاب، 20، 25 منٹ دے بعد کتاب چا اوسے۔ او یار ہݨ تئیں کتھ ودا ہاویں؟ او آکھے لبھدی نہ ہئی۔ او کتاباں ہی تیݙیاں، لبھدی کیوں نہیں؟ رکھی ہتھ نال کھڑی۔ او آکھے کتابیں جیہاں کتاباں ڈھیر۔ بندہ ہی پڑھیا لکھیا ہا، رکھی خود کھڑا ہا، مُل ہی خود گھن آئے، لبھیندے ادھ گھنٹہ لڳ ڳیس۔ ایویں ملنگ کھڑا ہا۔ جئیں سکول دی ڳلی نہیں ݙٹھی۔ میں کہ ونڄ ایں لائبریری کنوں قرآن چائی آ۔ او کہیں کوں نہیں پچھا، پڑھیا لکھیا کائنا ہا، قرآن چائی آئے، قرآن چائی آئے۔ میں ہوں ملنگ کوں پچھے، ملنگ بابا، اے جیڑھا ہتھیں نال کتاب رکھی کھڑا، اینکوں تاں نہ لبھدی ہئی، تیکوں کیویں قرآن لبھ ڳئے؟ پڑھیا ہویا تاں کائنا ہے۔ او آکھے پڑھیا ہووے نہ ہووے، غلاف ݙسیندے جو قرآن اے رکھے۔ کیا بات ہے، حیدری، مولا تہاکوں سلامت رکھے۔ کیا بات ہے بھائی، مولا تہاکوں سلامت رکھے۔ میں نوکر ہاں سائیں۔ بسم اللہ، یعنی غلاف ݙسیندا پئے، غلاف ݙسیندا پئے۔ اچھا، اے کتاباں تاں کروڑاں ہن، غلاف صرف قرآن تے ہے۔ گھر لکھاں کروڑاں، لیکن غلاف کعبے تے۔ نبی 1,24,000، لیکن غلاف کالی کملی دا حضور تے۔ جے جاڳ تے سݨدے ٻیٹھو تاں لفظ آکھݨا چاہنداں، قیامت والے ݙینہہ، اے کائنی پتہ تساں آکھو جو مسلمان اٹھیے کھڑے ہوسن۔ نہیں، قیامت والے ݙینہہ حضرت آدم اٹھیے کھڑے ہوسن، آدم دی امت حضرت نوح علیہ السلام ہوسن، نوح دی امت حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام دی امت، یعنی 1,24,000 نبی تے 1,24,000 نبییں دیاں امتاں۔ قیامت والے ݙینہہ ہݨ نبییں دیاں ہوسن 14 صفاں، امدے ویندے جبریل کنوں پچھسن، کوئی بندہ آکھسے، یار میݙا نبی کتھ کھڑے؟ اوئے توں کہیں دی امت ہیں؟ میں ابراہیم علیہ السلام دی۔ ابراہیم او کھڑی۔ ول ٻیا بندہ پچھسے حضرت جبریل کنوں، سئیں میݙا نبی کتھ ہے؟ بھئی تیݙا نبی کتھ ہے؟ توں کیڑھے نبی دی امت ہیں؟ میں موسیٰ علیہ السلام دی۔ تیݙا نبی او کھڑے۔ میکوں غازی دی قسم ہے، جبریل حیران تھی تے مسلمانو تساں کنوں پچھسے۔ ہر امت جو پریشان ہے تے پچھدی کھڑی ہے، تساں کائنا پچھسو جو محمد کتھ ہے؟ جیویں قرآن دا پتہ لڳ ویندے، مسلمان اطمینان نال لڳسن، اوئے نبییں جیہے نبی ڈھیر، کالی کملی دا غلاف ݙسیندے، حسنین دا نانا او کھڑے۔ حیدری، کیا بات ہے بھائی، مولا تہاکوں سلامت رکھے۔ بسم اللہ، سلامت، میں نوکر ہاں سائیں۔ یعنی کالی کملی دا غلاف ݙسیندے۔ چلو تساں سݨدے پیو تاں میݙا ہݨ دل کر ڳئے کہ میں تہاکوں ݙو چار جملے ٻئے وی سݨاواں چا کہ کہیں مولوی کوں آکھو نا کہ قرآن دے اتوں تاریخ دی کتاب رکھ سڳدوں؟ او آکھسے کائنا۔ او بھائی کیوں؟ بھائی اوہی ہکی پریس کوں چھپے، اوہی ہکی کنوں ورقے اوندے اتنی، ورقے اوندے اتنی ہوون، اوہی لفظ کالے، اوہی لفظ کالے، اوہی عربی، اوہی عربی۔ کیا قرآن دے اتے تاریخ دی کتاب رکھ سڳدوں؟ کائنا۔ کیوں بھائی؟ بھلا مسیت اچ ونڄو، ہوندی مسیت اچ ونڄو، الماری کھولو، پنج پنج قرآن ہک ٻئے دے اتوں تلوں رکھین۔ بس ساکوں تاں ہک کتاب نہ رکھݨ ݙیندا ہاویں، تے آپ پنج۔ او آکھے ہکو جیہے ہن، غلاف والے دے اتوں غلاف والا آ ویندا رہندے۔ سرا کوئی حیدری۔ بھائی غلام رسول، تئیں توں گھن تے آخری عزادار تئیں جملہ میں بھائی جان بڑا جلدی اچ پڑھدا پیاں، ایں جملے کوں تمہید نہیں پیا ݙیندا۔ میں کہ غلاف والے دے اتوں غلاف والا آ ویندا رہندے، غلاف والے دے اتوں غلاف والا آ ویندا رہندے۔ ہݨ کوئی بندہ فخر کرے، یار میݙی او کتاب ہے، جیندے اتے قرآن رکھے، میݙی او کتاب ہے جیندے اتے قرآن رکھے۔ میں تاں ٹھیک ہے، اوہدی عظمت ہی ہے جیں تے قرآن رکھے۔ کوئی ایجھی کتاب ہے ہی جیڑھی قرآن دے اتوں آ سڳدی ہووے؟ ایجھی کتاب تاں کائنی۔ ول میں آہداں دنیا دے بندے، فخر کرݨ توں پہلے سوچو سہی۔ اساں ایہی منیندوں، اوہی چنڳا جوان ہوسے جیندے مونڈھے تے نبی آئے، لیکن کوئی ایجھا ڳولا جیکوں محمد مونڈھے تے چایا ہووے۔ کیا بات ہے بھائی، حیدری، مولا تہاکوں سلامت رکھے۔ واہ واہ، بسم اللہ سائیں۔ کوئی ایجھا، میں نوکر ہاں سائیں، کوئی ایجھا، میں نوکر ہاں سائیں، کوئی ایجھا ڳولا، جوانی سلامت ہووی۔ مل کے حیدری۔ میں نوکر ہاں سائیں، کوئی ایجھا ڳولا جیکوں محمد مصطفیٰ نے مونڈھے تے چایا ہووے، جیویں قرآن تے قرآن آ سڳدے، چونکہ اوں تے غلاف تے اوں تے غلاف، ایویں محمد مصطفیٰ دے مونڈھے تے کوئی نہیں آ سڳدا جے تے غلاف نہ ہووے۔ میݙی ڳالھ تہاکوں سمجھ نہ ہوسے، میں پورا جملہ آکھاں چا کہ علماء اہل سنت آہدن اللہ نے نبی دا پچھاواں سایہ نہیں بݨایا، اللہ نے نبی دا سایہ نہیں بݨایا، چونکہ سائے دے وچ ݙو عیب ہن۔ سائے دے وچ پہلا عیب ہے جو سجھ پچھوں ہووے، سایہ اڳوں ہوندے۔ چپ ایویں کر کے جو میں کوڑ ماری کھڑا ہوواں۔ او بھائی، سجھ پچھوں ہووے تاں سایہ اڳاں ہوندے نا، اڳاں ہوندے نا سایہ۔ لہذا اللہ کوں حضور پیارا اتنا ہے، او آہدے ایندے اڳوں ایندا سایہ ہی نہ ہووے۔ ہݨ بھائی ݙوجھا جملہ، ہݨ بھائی جان ݙوجھا جملہ۔ او آہدن کہ ݙوجھا سائے دے وچ اے عیب ہے جو سجھ اڳوں ہووے، سایہ پچھوں ہوندے۔ بھئی پچھوں کیوں نہ ہووے؟ چلو اڳوں تاں نہ ہووے، پچھوں کیوں نہ ہووے سایہ؟ متاں کہیں صحابی دا پیر آوے۔ اللہ نے سایہ ہیں سانگے نہیں بݨایا جو سجھ اڳوں ودا ہویا تے سایہ حضور دا پچھوں ہویا، تاں ہو سڳدے ابو ذر غفاری دے پیر آ ونڄن، ہو سڳدے عمر دے پیر آ ونڄن، ہو سڳدے حنظلہ دے پیر آ ونڄن، ہو سڳدے ابو بکر دے پیر آ ونڄن، ہو سڳدے سلمان فارسی دے پیر آ ونڄن، ہو سڳدے عثمان دے پیر آ ونڄن۔ یعنی صحابی جتنا ہی عظمت والا ہووے، اساں منݨ کوں تیار ہوں، لیکن عظمت اتھائیں مک ویندی ہے، محمد دے سائے تے پیر نہیں ݙے سڳدا۔ پیر او بݨا جیڑھا محمد دے مونڈھے تے بت کھڑا بݨیندا ہووے۔ مل کے، مل کے حیدری، مولا ہی نہ تو کہ تساں جیو بھائی جان، تساں جیو، میں نوکر ہاں۔ مل کے۔ واہ واہ۔ علی ولی اللہ۔ بے شمار۔ میݙی ڳالھ، بسم اللہ، اگر سینے تے نہ اترے ہا، تاں پورا پنڈال دے ہتھ بلند نہ ہوون ہا۔ پورے پنڈال دے ہتھ بلند نہ ہوون ہا۔ یعنی ہر دل اچ اے ڳالھ اتر ڳئی ہے۔ ہر دل اچ۔ اچھا، پتہ ہی وے، کوئی تاں منہ سوہݨے ہوندن نا، کوئی تاں منہ سوہݨے ہوندن، تے کوئی ایجھے لفظ سوہݨے ہوندن، جیں منہ کوں نکلن او منہ چنڳا لڳدے۔ میݙی ڳالھ اڄ سمجھا ہے، کوئی لفظ ایسے ہوندن، لفظ کہ منہ کوں او لفظ نکلے نا۔ مثلاً میں نیٹ تے ݙیہدا ٻیٹھا، ہک ہندو مفکر، ہندو مفکر آکھے، او آکھے اگر حسین ساݙے دھرم نال ہووے ہا، یعنی حسین ساݙے مذہب دا لیڈر ہووے ہا، تاں آکھے دنیا اچ ہندو دے بغیر ٻیا کوئی مذہب ہی نہ ہووے ہا۔ اگر حسین دا تعلق ساݙے دھرم نال ہووے ہا، تاں حسین، بسم اللہ، یعنی کجھ ایسے جملے، کجھ ایسے جملے، کجھ مثلاً ہک مولا علی علیہ السلام دا او ہک مختصر جیہا جواب نہیں کہ جیندے کن اندر ہوون تے جیندے کن ٻاہر ہوون۔ ٹھیک ہے نا سائیں؟ اے وی ہک عیسائی مفکر آکھے، او آکھے یا دنیا علی بݨائی ہے یا بݨدی ݙیہدا رہ ڳئے۔ حیدری۔ میں کہ کجھ جملے ایسے ہوندے جنہیں جملے دی وجہ کنوں او منہ چنڳا لڳدے، منہ۔ ہک میں اے پچھلے ربیع الاول اچ پہلی دفعہ اے جملہ پڑھے۔ پہلے، ہݨ میں ݙوجھی دفعہ جملہ پڑھدا پیاں۔ انہیں ہک جملہ آکھے، عیسائی مفکر نے، حضور دی ذات تے بھائی جان۔ او آکھے عرب دا او وڳڑیا ہویا معاشرہ ہا، جیڑھے لوکیں کنوں کھس تے کھمدے ہن۔ جیڑھے لوکیں کنوں، عرب دے او بدمعاش لوک ہن، حضور توں پہلے جیڑھے لوکیں کنوں کھس تے کھمدے ہن۔ او آکھے محمد مصطفیٰ نے اوندے دل اچ ایہو جیہا نور بھریے، جیڑھے کھس تے ٻنہیں دی کمائی کھمدے ہن، ولا اپݨی کمائی کنوں زکوٰۃ ݙیندے ہن۔ ہائے ہائے، کیا بات ہے۔ حیدری۔ لفظ تاں بھائی غلام رسول دے سارے جیڑھے پنڈال اچ میرے شیعہ سنی بھائی ٻیٹھے ہو، لفظ میں ہݨ آکھݨے، اے سارے لفظ اوں لفظ دی تیاری واسطے میں آکھیم جو تہاݙے ذہن تیار ہو ونڄن۔ او لفظ کیا ہے؟ سندھی وی ایہو آہدے مٹھا مدنی، سرائیکی وی آہدے مٹھا مدنی، پنجابی وی آہدے مٹھا مدنی۔ اے مٹھا لفظ، مٹھا مدنی، اے مٹھا ہی او لفظ ہے وے، جیڑھا ہی آکھے اوندا منہ سوہݨا لڳدے، جیڑھا ہی آہدے اوندا منہ سوہݨا لڳدے، بھئی مٹھا مدنی۔ تے میں فخر ایں جگہ پیا کرینداں کہ اپݨی اے سرائیکی زبان دا لفظ ہے، چاہے اردو وچ کوئی مٹھا آکھے، چاہے فارسی والا کوئی مٹھا آکھے، یا پنجابی والا مٹھا آکھے، یا سندھی والا، مٹھا مدنی، مٹھا مدنی، مٹھا مدنی۔ اے میں میلاد وچ پڑھیم یا میں اڄ جملہ پڑھدا پیاں، مٹھا، مٹھا مدنی۔ کیہو جیہا سوہݨا لفظ ہے، کوئی آکھے چنڳا لڳدے، لیکن لفظ اڳلا ہے جو مٹھے کوں سمجھو نا، ڳڑ وی مٹھا ہے، ماکھی مٹھی ہے، امب وی مٹھا ہے، کنوں مٹھا ہے۔ پہلے مٹھا ݙیکھاں بھئی، جئیں اڄ تئیں ماکھی کھادی نی، اونکوں کیا پتہ جو ماکھی کیویں مٹھی ہے؟ جئیں اڄ تئیں امب کھادا نی، اونکوں کیا پتہ جو امب کیویں مٹھا ہے؟ جئیں چکھیا نی، جئیں کنوں چکھیا نی، جئیں ڳڑ چکھیا نی، اونکوں کیا پتہ جو مٹھا جو ہے، ڳڑ کیویں مٹھا ہے؟ میں آہداں میرے شیعہ سنی بھائیو، مدنی مٹھا ہے، پر کتنا مٹھا ہے؟ کہیں ایرے غیرے کوں نہ پچھیں، اوں کنوں پچھیں جیڑھا مدنی دی زبان چسیندا رہ ڳیا ہے۔ حیدری، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ سائے دے وچ بھائی جان، سائے دے، میں نوکر ہاں بھائی جان، مولا سلام، میں نوکر ہاں سائیں، بسم اللہ۔ یعنی سائے دے وچ ݙو آئے پن۔ بڑا سوہݨا جملہ ہے، میں کہ ڳالھ اہل سنت دے کیتی ہے بندے، لیکن بندے ڳالھ وݙی پتے آلی کیتی ہے کہ بھئی حضور دی او عظمت ہے جو حضور دا سایہ ہی اڳوں نہ ونڄے۔ کیا بات ہے، واہ واہ۔ ہݨ اے جملہ پورا لازمی نہیں کہ پورا پنڈال سمجھے، لیکن اگر کوئی وی سمجھ ونڄے، جیڑھا سمجھ ونڄے او چپ نہ رہے۔ ولا میں آہداں ساکوں اوں ویلے جگر تے نشتر چلدن، جیڑھے ویلے مسیت تے کھڑ تے بندہ آہدے کہ محمد مصطفیٰ پچھوں کھڑا ہا، ہک بندے اڳوں کھڑ تے نماز پڑھائی ہے، حضور پچھوں ہا تے فلانا جوان اڳوں ہا۔ میں آہداں یا او عقیدہ چھوڑ یا اے چھوڑ۔ جیں رب کوں مدنی اتنی پیارا ہے، او سایہ اڳوں نہیں ونڄݨ ݙیندا، توں ہمسایہ اڳوں کر کھڑیندیں۔ حیدری، سلام، میں نوکر ہاں سائیں، او تاں سایہ، بسم اللہ۔ میں نوکر ہاں سائیں، او تاں سایہ اڳوں نہیں ونڄݨ ݙیندا۔ میں گزارش پیا کرینداں کہ غلاف والے دے اتوں غلاف والا آ سڳدے۔ غلاف والے دے اتوں غلاف والا، یعنی قرآن دے اتوں ٻیا قرآن، ٻیا قرآن، پنج ہوون، 12 ہوون، 14 ہوون، آ سڳدے۔ لیکن کتاب عام اتوں نہیں آ سڳدی، عام اتوں نہیں آ سڳدی، عام اتوں نہیں آ سڳدی۔ میں آہداں قرآن دین دا مرکز، کعبہ دین دا مرکز، رسول اکرم دین دا مرکز۔ بندے آہدے پن جو شرافت عباس اڄ کیہو جیہا ولاکا ݙتی کھڑے۔ میں اے کوڑ کائنی کھڑا مریندا۔ اے علاقہ ہے نا، اے علاقہ، اے یونین کونسل ہے، اے ایندا مرکز ہے۔ ولا تحصیل کونسل، ڈیرہ غازی خان ایندا مرکز ہے۔ ولا علاقہ پنجاب وچ ہے تے لاہور ایندا مرکز ہے۔ ولا ایہو علاقہ پاکستان دا حصہ ہے تے اسلام آباد ایندا مرکز ہے۔ یعنی ڳالھ ٹردی ٹردی مرکز دی اسلام آباد تے ونڄ کھڑدی ہے کہ پاکستان دا مرکز اسلام آباد ہے۔ پاکستان دا مرکز اسلام آباد ہے۔ پاکستان دا مرکز اسلام آباد ہے۔ جیویں پاکستان دا مرکز اسلام آباد ہے، ایویں اسلام دا مرکز خانہ کعبہ ہے۔ جیڑھے موضوع دی ذاکری سݨدے، جیڑھے اول توں آخر تائیں ہکی شے سݨݨ چاہندن، میں انہیں واسطے جملہ پیا آہداں کہ جیویں پاکستان دا مرکز اسلام آباد ہے، ایویں اسلام دا مرکز خانہ کعبہ ہے۔ پاکستان دا قانون کراچی اچ کائنی وے بݨدا۔ میݙی ڳالھ سݨ گھنو، ڈیرے اچ نہ وے بݨدا، ساݙے رحیم یار اچ کائنی بݨدا۔ بھئی کراچی وݙا ہے، اسلام آباد چھوٹا ہے، لیکن قانون ہمیشہ اسلام آباد وچوں آسے۔ کراچی وݙا شہر ہے، دنیا دا نواں وݙا شہر ہے، ملک پاکستان دا پہلا وݙا شہر ہے۔ تے کراچی آکھے اسلام آباد کوں وݙا تاں میں ہاں، قانون توں ݙیسیں۔ اسلام آباد آکھسے حکومت چݨیا ہی میکوں ہے تے اعلان ہی میݙا تھئے۔ ہائے ہائے۔ حیدری، کیا بات ہے۔ بسم اللہ، حکومت چݨیا ہی میکوں ہے۔ بسم اللہ، حکومت چݨیا ہی میکوں ہے تے اعلان ہی میݙا تھئے۔ مرکز میں ہاں۔ چاہے تیں کنوں چھوٹا ہی ہاں عمر اچ، لیکن مرکز میں ہاں۔ یعنی پاکستان دا مرکز اسلام آباد، اسلام دا مرکز خانہ کعبہ، پاکستان دا او قانون جیڑھا اسلام آباد وچوں ملے، اسلام دا او قانون جیڑھا کعبے وچوں ملے۔ میݙی ڳالھ جیندے سمجھ اچ آ ڳئی ہے، اوندی خاطر میں کائنات دی قیمت دا جملہ 12ویں توں پن تے دعا پنݨ دی خاطر میں گزارش پیا کرینداں، ہک مرتبہ آخری موقع پیا ݙینداں کہ بھائی جانی تشریف فرما تھی ونڄے، جملہ ہی میں اڳی تے ٹوراں کہ پاکستان دا مرکز اسلام آباد، اسلام دا مرکز خانہ کعبہ، پاکستان دا او قانون جیڑھا اسلام آباد وچوں آوے، اسلام دا او قانون جیندا تعلق کعبے نال ہووے۔ میں آہداں خرچہ شیعہ کیتی کھڑے، مجمع شیعہ دا ہے، سپیکر شیعہ دا ہے، ذاکر باقری شیعہ دا ہے، امام بارگاہ شیعہ دا ہے۔ میں تاں پورے ڈیرے غازی خان کوں اساں دعوت ݙیندوں کہ منبر حسین تے آ تے ݙسے کہ مذہب تاں اسلام ہے، اوندا مسلک جیڑھا ہی ہے، کعبہ جو دین دا مرکز ہے، اوندا مرکز نال کوئی رشتہ ہے؟ ولا ݙوجھا بندہ آوے تے ساݙے خرچے تے، ساݙے مجمع اچ، ساݙے سپیکر اچ ساکوں ݙسے کہ پاکستان دا مرکز اسلام آباد، اسلام دا مرکز خانہ کعبہ، کعبے نال اوندا کوئی رشتہ ہے؟ تریجھا تے چوتھا آوے، میں تاں دنیا دے سارے مسلک آون پئے، ساکوں ݙسن کعبہ جو مرکز ہے، انہاں دا مرکز نال کوئی رشتہ ہے؟ اگر تیݙا رشتہ نہیں تاں بستی گجوجی، ڈی جی خان، شرافت عباس راکٹ منبر تے کھڑ تے اعلان پیا کریندے، نہ شیعہ کوں کافر سݙ، نہ مشرک، نہ ساݙے جلوس دا راہ روک، نہ ساݙی نماز دے اتے اعتراض کر۔ کعبہ دین دا مرکز ہی، ساݙے مرکز نال اتنی پکے رشتے نی۔ ساݙے کالے کپڑے آئن تاں مرکز وچوں آئن، ساݙا پہلا امام ہے تاں مرکز دے وچوں آئے۔ کیا بات ہے۔ حیدری، مولا تہاکوں سلامت رکھے۔ مولا اے ہتھ کہیں دے محتاج نہ ہووے۔ میں نوکر ہاسے، تساݙی میں نوکر ہاسے۔ مولا حیدری، سلامت رہو چاچا سائیں، مولا تہاکوں سلامت، میں نوکر ہاں سائیں۔ سارے، اچھا میں ول آہداں، میں ول آہداں، میں نوکر ہاں سائیں۔ مولا تو، مولا تو، مل کے حیدری۔ ساݙے کالے کپڑے آئن، میں نوکر ہاں سائیں۔ ساݙے کالے کپڑے آئن تاں کتھوں آئن؟ او بابا، کوئی حاجی ٻیٹھے تاں او ݙسے، جو حاجی نہیں ٻیٹھا، تصویراں تاں سارے ݙٹھی ٻیٹھو نا کہ کعبے دے غلاف دا رنگ کیڑھا ہے سائیں؟ کالا۔ کعبے دے غلاف دا رنگ، یعنی کالے کپڑے آئن تاں مرکز وچوں۔ کیا بات ہے، مرکز دا، کیا بات ہے، لفظ آ ڳئے نا۔ قرآن دے حرف کالے، مرکز۔ رسول دی کملی کالی، مرکز۔ کعبے دا غلاف ہی کالا، مرکز۔ یعنی کہ مرکز نال ساݙے او رشتے ہن کہ ساݙا کالے رنگ والا کپڑا ہے تاں تعلق کعبے نال، تے 13 رجب کوں ساݙا امام ہے تاں مرکز کعبہ، مرکز کعبہ۔ میں بابے نال اتھاں اوں دور اچ امدا ہم جݙاں مجلس پڑھݨ تاں پریں دی ڳالھ ہے، سݨݨ دا شعور ہی کائنا ہوندا۔ ٹھیک ہے نا سائیں؟ رسک میں گھندا پیاں، میں ہک لفظ آہدا ہاں، کیونکہ اگر ساتھ مجمع ݙیوے نا تے ایویں ٻلیندا ٻیٹھا ہووے تاں توجہ ہووے پئی تاں معلوم تھیندے کہ جملہ دل اچ اتر ویسے، جملہ دل اچ اتر ویسے۔ ہݨ کوئی بندہ اعتراض کرے، کوئی بندہ اعتراض کرے، ساݙے رہبر تاں 5، 12، 14 نے سائیں، ساݙا موقع دا رہبر کون ہے؟ ساݙا موقع دا رہبر کون ہے؟ امام زمانہ ہے نا۔ جے امام زمانہ ساݙے موقع دا رہبر ہے تاں ہݨ لفظ سݨو، ساکوں ملا آکھ سڳدے کہ بھئی علی دی ڳالھ تاں تساں کریندے وے، علی تاں کعبے چ آئے، تساں تاں 12ویں دے رعیہ تھیوے، کیا اوندا تعلق ہی کعبے نال ہے؟ تاں اوں ملا کوں دعوت فکر ݙینداں، میں تاں تھوڑی انتظار کر چا، جیویں 13 رجب کوں پہلا تیکوں کعبے چ ݙکھائم، کعبے دی چھت تے 12واں ہی آویسی۔ مل کے حیدری۔ کیا بات، مولا تہاکوں سلامت ہے، مولا تہاکوں سلامت، میں نوکر ہاں سائیں۔ جیویں کعبے دی چھت دے اتے، سارے جواب ݙیو، سارے ہتھ بلند ہووے۔ حیدری۔ ظہور مولا دا تھیسی جس دم، توں اکھ ملنگیں دے ٹور ݙیکھیں۔ کیا بات ہے۔ ظہور مولا دا تھیسی جس دم، توں اکھ ملنگیں دے ٹور ݙیکھیں۔ زمین توں گھن کے عرش اعلیٰ تک علی دے نعریں دا شور ݙیکھیں۔ جواب ملنگیں دا کیا ݙساواں، توں میں جیہے ٻڈھڑے دا لور ݙیکھیں۔ جواب ملنگیں دا کیا ݙساواں، توں میں جیہے ٻڈھڑے دا لور ݙیکھیں۔ علی دے منکر پکڑ پکڑ کے کریساں اینجھی ٹکور ݙیکھیں۔ حیدری۔ کیا بات ہے سائیں۔ ہر پتہ ہی وے سائیں، ہر ملک دا ہی جھنڈا ہے وے، ہر پارٹی دا ہی جھنڈا ہوندے وے۔ یار، پیپلز پارٹی دا جھنڈا کائنی؟ پی ٹی I دا جھنڈا کائنی؟ ہے نا سائیں، یعنی ہر ملک دا ہی جھنڈا ہے۔ اڄ کل ہر ملے دا وی جھنڈا ہے۔ ہاں، ہے پیا سائیں، ایہو کجھ میں گزارش کریندا کہ ہر مسلک دا جھنڈا ہے، ہر کہیں دا جھنڈا ہے۔ پتہ ہی وے، جھنڈا اگر ہوا اچ آوے نا، ایویں ہوا گھلے، تاں جھنڈے کوں آہدن پھڑ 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 پھڑ، پھڑاہٹ، پھڑ پھڑاہٹ کوں آہدن۔ میکوں منبر دی قسم ہے، میں تاریخ اچ پڑھیے، میں تاریخ اچ پڑھیے، میں منبر دے اتے کوڑ مارݨ دی ضرورت نہیں، بے شک ہݨ داد نہ ݙیویجو وے شرافت عباس داد کیتے قسم چاتی کھڑے۔ جو بے شک ہݨ داد نہ ݙیوی، میݙا جملہ میں سݨ گھن کہ جیڑھا مہدی مولا جھنڈا چا تے ٹرسے نا، پرچم علم، اوندی پھڑ پھڑاہٹ دی آواز ہوسے۔ او آواز آندی ہے، او پھڑ پھڑاہٹ ایویں کائنا ہوسے جیویں کپڑے دی پھڑ پھڑاہٹ ہوندی ہے۔ جھنڈے دے وچ آواز آسے، او دنیا دے منافقو سݨ گھنو، یا منݨا پوسے وے یا مرݨا پوسے وے۔ حیدری، واہ واہ، کیا بات ہے، مولا تہاکوں مل کے، حیدری، واہ واہ، سلامت رہو۔ دنیا، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ دنیا دے، سارے جواب ݙیسو۔ دنیا دے منافقو سݨ گھنو، یا منݨا پوسے وے یا مرݨا پوسے وے۔ رعایت او تئیں ہے جے تئیں ٻاہرواں نی آندا۔ رعایت او تئیں ہے ہر بندے کوں جے تئیں ٻاہرواں نی آندا۔ کیا بات ہے۔ ڈیرے غازی خان دی مجلس ہے۔ سائیں، بسم اللہ۔ کیا بات ہے۔ ہائے ہائے۔ بھائی جان، بابے ہوراں دی مجلس جیڑھی نیٹ تے ودی ہے نا، او بڑا ہک جملہ پڑھدے۔ او فرمیندے ہن کہ جیویں، بسم اللہ، ہائے سائیں، بھائی جان، او فرمیندے ہن، جیویں دکان کھلے پن سودا گھن ونڄ۔ جݙاں دکان، حیدری، او فرمیندے ہن، دکان بند تھی ونڄے تاں کھنڈ پتی کائنی ملدی رہندی۔ جے تئیں ٻارہویں کوں دیر ہے، اوندے ݙاݙے دی ولایت من ڳئے۔ جے تئیں، مل کے حیدری، یعنی جے تئیں ٻارہواں نی امدا، او تئیں دکان کھلے پن بھائی جان۔ میں بسم اللہ۔ مجلس آ ڳئی ہے ٻارہویں مولا تے۔ اور میں ممبر تھت رکھی کھڑا، میں خود کائنی گھن آیا۔ اے حسین دا امام بارگاہ گواہ ہے وے۔ لفظ تے تہاݙی محبت تے علی علی دی گرج تے جیویں ہتھ بلند تھیندے نا ہتھ، تے مولا ٻارہویں دا ناں ہے تے ہتھ بلند تھی ڳئے۔ مولا ٻارہویں دا ہتھ، پتہ ہی وے، پتہ ہی وے، پنݨ آئے ٻیٹھے وے نا، پنݨ فقیر بݨ تے ٻیٹھو نا، حسین کوں ݙیوݨ آئے ٻیٹھے یا گھنݨ؟ گھنݨ آئے ٻیٹھے وے نا، جیڑھے گھنݨ آمدے او فقیر ہوندے۔ تے ہتھ اوں ویلے ودھیندے جیں ویلے پرلا ݙیندا پیا ہووے۔ مل کے حیدری۔ واہ واہ، سلامت رہو، وسدے رہو بھائی جان، ہتھ بھائی جان، مل کے علی ولی اللہ۔ بھائی جان، میں کہ ہتھ اوں ویلے ودھدے۔ اچھا، اڳوں بندہ کہیں کنوں منگݨ ڳیا کھڑے، تو ایں کیتی کھڑے۔ بندہ ایں کریسے، او ایں کریسے تاں بندہ ایں کریسے پنݨ والا۔ تیݙا ہتھ جو بلند تھیندا پئے، یعنی ݙیوݨ والا ݙیندا پئے تاں ہتھ اٹھدا پئے، ݙیوݨ والا ݙیندا پئے تاں ہتھ اٹھدا پئے۔ غازی دی قسم ہے، پتہ ہی وے کہ جیڑھے ویلے ہتھ اٹھدن نا، اللہ اوں فرشتے کوں آہدے جیڑھا ہتھیں تے لکیریں the officer ہے۔ آواز آندی ہے، ڈیرے غازی خان اچ مجلس تھیندی پئی ہے، حسین دا نوکر پڑھدا پئے، غازی دے غلام سݨدے پئن، ہتھ بلند کیتی ٻیٹھن، ہتھ دے لکیریں دے آفیسر فرشتے کوں اللہ آہدے، دھرتی تے ونڄ، انہیں دے چہرے پچھے ݙیکھ، ہتھ دے لیکے ونڄ ݙیکھ، اولاد نہ ہووے لیکا لئیا، بیماری ہووے وسمئیا۔ مل کے حیدری۔ سلامت رہو، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ ملک پاکستان دی عظیم شخصیت، خطیب عالم، بسم اللہ۔ بابا جی، اتے آ ونڄو، آ ونڄو سائیں، اتے آ ونڄو، بسم اللہ۔ اتے آ ونڄو۔ بسم اللہ۔ یزیدیت، یزیدیت، اہل بیت دشمن تے لعنت۔ 1.25 لکھ نعرہ۔ جی ہاں۔ بسم اللہ سے۔ میں، بسم اللہ، میں بھائی جان کوں گزارش کیتی ہے، جیلے قبلہ ہوریں آ ونڄن، گدی اوسو تاکہ میں مصائب شروع کر ݙیساں۔ چونکہ ویسے انہاں the time ہک دا ہے۔ میں نہ، ہݨ مصائب نیاز حسین، تہاݙی محبت دا میں مقروض، لیکن نیاز حسین چاچا، میں مصائب دے ݙو لفظ آہداں کہ جئیں پیو دی بے گناہی تے 36 مہراں لاتین، اوکوں علی اصغر آہدن۔ میں نوکر ہاں۔ بسم اللہ۔ بانیان مجلس دا نوجوان، انہیں حکم ݙتے کہ جیڑھے جملے پڑھو، شہزادہ علی اصغر پڑھو۔ میں گزارش کیتی ہے کہ جئیں پیو دی بے گناہی تے 36 مہراں لاتین، اونکوں بندے کجھ سوچیندے پن۔ اچھا، میں نوکر ہاں سائیں، جئیں پیو دی بے گناہی تے ہک، ݙو، پنج، 10 نہ، 36 مہراں۔ کیویں 36 مہراں؟ قبلہ دے سامݨے گزارش پیا کرینداں کہ قافلہ لٹیا ہویا نا آل محمد دا، جیڑھے ویلے 36 شہریں کولوں لنگھے، قافلہ 3 میل پچھے تے ہوندا ہا، ہرکارے شہر اچ پہنچ ویندے ہن تے طبل وڄیندے ہن۔ شاہی طبل وڄن ہا تاں مخلوق شاہی فرمان سݨݨ دی خاطر جمع تھی ویندی ہئی۔ اوں ویلھے لوگ پچھن ہا بھئی شاہی طبل جو وڄدے پن، راز کیا ہے؟ 3 میل پچھوں ہک قافلہ ودے، جیندے نال ساݙے بادشاہ دی جنگ تھی ہے، اساں جنگ جتی ہے۔ قیدیاں دا تماشا ݙیکھݨا ہووے تاں بازاریں چ آ ونڄو۔ بندے بازار اچ جمع تھی ونڄن ہا، حسین دا سر لنگھے ہا تاں ہر کوئی آہدا یار لڑیا ہوسے تے ماریا ڳئے۔ قاسم دا سر لنگھے ہا، آہدے ہن لڑیا ہوسے تے ماریا ڳئے۔ مختصر کراں چا، جیرھے ویلے 6 مہینے دے صغیر دا سر آوے ہا نا کہیں ڳلی اچ، مسلمان تاں دور دی ڳالھ ہے، منبر دی قسم ہے، عیسائی آہدے ہن یار دروازے کھولو، گھر ول ڄلو، جنگ نی کوئی لٹ پئی ہے۔ جنگ نی، بسم اللہ، جنگ نی کوئی، میں نوکر ہاں سئیں، بسم اللہ، جنگ نی کوئی، میں نوکر ہاں، جنگ نی، میں نوکر ہاں سئیں، جنگ نی، میں نوکر ہاں۔ اور پتہ ہی وے، کربلا اچ نہ سئیں، کیا بات ہے سر، بسم اللہ۔ بھائی جان، کربلا دے وچ کیا، میں نوکر ہاں، میں واللہ کریندا، کربلا اچ ظلم تھئے، جنگ نہیں تھی۔ علی اصغر دی شہادت ݙسیندی ہے۔ اچھا، میں ݙساں تہاکوں، اساں مسلمان یا کوئی ہندو یا، اے تے ہن نا مذہب، اے ہن مذہب۔ لیکن ہک ایسا وی گروہ ہے جیندا کوئی مذہب نہیں، یعنی او اللہ دی توحید کوں نہیں منیندے۔ اگر ہوں بندے کوں 10 ݙینہہ محرم سݨواؤں، ایسا بندہ کہ جیڑھا بے دین ہے، جینکوں اللہ رسول دا پتہ نہیں، کہیں نبی کوں نہیں منیندا، توحید دا قائل ہی نہیں، ہوں کوں 10 ݙینہہ مجلس وچ ٻلہاؤں، شبیہاں گھنوں، کہیں ویلے ذوالجناح ہوسے، تاں او ݙیکھ تے آکھسے، جیڑھا گھوڑے تے چڑھدا ہا وݙا ہوسے۔ علی قاسم دی مہندی چاؤں نا، تاں آکھسن، بابا، جیندی خاطر مہندی چاوائی اے، گھوٹ چھوٹے نہیں ہوندے، جوان ہوسے۔ اکبر دی پڳ آوے تاں بندے آکھسن، یار، جیڑھا پڳ ٻدھیندا ہا، جوان وݙا ہوسے۔ میں آہداں، دہریے دے سامݨے کوئی نکی جہی ٻچی نال ودی ہووے تے پینگھا کوئی چائی آندا ہووے۔ تے دہریہ پچھے، پینگھا کیوں چا آئے ہو؟ تے تساں آکھو، یار، ہک کربلا اچ 6 مہینے دا ٻال ماریا ڳئے۔ تونے بے دین ہی ہوسے، اوہی رو تے آکھسے، یار، کربلا اچ میں تاں جنگ سݨدا ہم، جو 6 مہینے دے مارے ڳئے نے تاں کوئی لٹ پئے ڳئی ہے۔ واہ واہ۔ علی نظری منفرد نے۔ اچھا، میں نوکر ہاں سئیں۔ بھائی جان، علی نظری منفرد نے ہک راز ݙسے۔ او آہدے کربلا دے 10 ایسے شہید ہن جنہیں دیاں ماواں نال ہن۔ کربلا دے وچ 10 ایسے شہید ہن جنہیں دیاں ماواں نال ہن۔ اے علی اصغر وی میݙا مولا او شہید ہے، ایندی وی پاک امڑی نال ہئی۔ ہر شہید دی ماں دی ہک حسرت ہے۔ آکھو تاں ایں سائیں دی حسرت توں میں مصائب دے اڳلے جملے سݨاواں جو تہاکوں۔ علی اصغر دی پاک امڑی امراء القیس دی دھی۔ علی اصغر دی پاک امڑی امراء القیس دی دھی۔ 11 محرم کوں سئیں، 11 محرم کوں نا، جیڑھے ویلے زیور تقسیم تھیندے پئے ہن، جیڑھے ویلے زیور تقسیم تھیندے پئے ہن، اوں ویلے، کیا بات ہے بھائی جان، اے ساݙے نال ایران، عراق اچ مجلساں سݨدے رہ ڳئے۔ بھائی ہوری فرمیندے پن، زیور ایویں ہوندے ہن؟ ہائے، کیا بات ہے۔ بزرگ آہدے ہن، زیور ہووے نہ تاں قوم مٹی تے ٻہہ تے رووے نہ ہا۔ بسم اللہ، زیور نہیں، بسم اللہ، میں نوکر ہاں۔ میں جیڑھے ویلے زیور تقسیم تھیندے پئے ہن، اوں ویلے امراء القیس دی دھی، علی اصغر دی پاک امڑی، ہتھ پچھاں تے کر تے آکھے، دھی علی دی، اڄ میکوں تیݙے علم دی لوڑ پئے ڳئی ہے۔ 11 محرم کوں کیا پچھدیں؟ میکوں ݙس، تیݙے بھرا حسین دا روضہ کتھ بݨسے؟ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہوئے، تساں میݙے توجہ کراہے کہ تیݙے بھرا حسین دا روضہ کتھ بݨسے؟ جے تاں حسین دے روضے دی بنیاد ہے نا، اے جیویں ایرین، میݙی سئیݨ نے اتھائیں سن 61 ہجری اچ لیکا مارے۔ اے ایویں سئیں لیکا مارے۔ لیکا مار تے میݙی سئیݨ فرمائے، بھرڄائی، میݙے بھرا حسین دی ضریح اتھ بݨسے۔ ٹھیک ہے بی بی، توں پچھی تے ول ونڄ۔ دھی علی دی پچھی تے ڳئی ہے۔ علی اصغر دی پاک امڑی اتھائیں آ کھڑی ہے جتھ لیکا لڳا پیا ہا۔ حالی روضہ نہیں بݨیا، روضہ تاں ہݨ تئیں ونڄ ݙٹھے نا۔ جتھ لیکا بݨیا کھڑا، اوندے ادھ اچ آ کھڑی ہے۔ ادھ اچ کھڑ تے آہدی اے، ول ݙٹھیس لاش ݙے، حسین دی لاش ݙے، آواز آندی اے، بتول دا پترا، حیدر کرار دی دھی نشاندہی کیتی اے۔ میں جتھ کھڑی آں، اے چار چفیر تیرا روضہ ہے، جتھ میں کھڑی آں، اے تیرے روضے دا گنبد ہوسے، قبہ ہوسے، جتھ میں کھڑی آں، اے تیرے روضے دا گنبد ہوسے۔ لفظ سݨسو سئیں دی حسرت، آواز آندی اے، میں بتول دی نونہہ آں، میکوں پتہ ہے، کائنات دیاں بے اولاد ماواں 5-5 ہزار میل دے پندھ کر تے، واہ واہ، توں سمجھ ڳئے تیݙی دھاڑ نکل ڳئی ہے۔ کائنات دیاں، میں نوکر ہاں سائیں، کائنات دیاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں، دنیا دیاں، میں نوکر ہاں، ہتھ نہ جوڑ۔ دنیا دیاں بے اولاد ماواں اتھائیں کھڑ تے پتر منگسن تے اللہ ٻچڑے ݙیسے۔ میں رو تے ایں وجہ توں ٹردی پئی ہاں، جتھ بے اولاد ماواں کوں پتر ملسن، میں اتھائیں اصغر مرائی ویندی ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا میں نوکر ہاں، میں نوکر ہاں سائیں۔ جتھ ہر ماں کوں، میں نوکر ہاں سائیں، جتھ ہر ماں کوں پتر ملسے، میں اتھائیں اصغر مرائی ویندی ہاں۔ زیادہ زحمت سماعت نہیں ݙیوݨ چاہندا۔ بس 7 یا 8 منٹ یا 6 منٹ، 6 توں 8 منٹ قبلہ توں دعا، تساں توں دعا گھنݨ چاہنداں، چونکہ ساݙے بزرگ ہن۔ میں ہݨ ڈائریکٹ تہاکوں مصائب دے ݙو جملے سݨاوݨ چاہنداں، دامن وقت وچ وسعت نہیں۔ آواز آندی ہے، اصغر پاݨی منگسیں؟ اچھا، میں کہنا جو ٹائم کائنی، کوئی توں نواں سݨدا پئیں جناب اصغر؟ آواز آندی، اصغر، او آہدن جو اصغر خود پاݨی منگے، منگسیں؟ نکے نکے ہتھ ٻدھ تے آہدے، بابا بے شک چھوٹا ہاں، ہاں تاں علی۔ واہ واہ، بے شک میں نوکر ہاں سائیں، چھوٹا ہاں، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، بے شک چھوٹا ہاں، ہاں تاں علی۔ بابا ہاشمی غیرت تاں گوارا نہیں کریندی کہ اکبر دے قاتل نال الاواں۔ ہاشمی غیرت تاں گوارا نہیں کریندی، بسم اللہ، ہاشمی غیرت تاں گوارا نہیں کریندی، لیکن حکم ݙیندے وے تاں پاݨی منگداں۔ جناب علی اصغر نے استغاثہ بلند کیتے، میرے مرشد نے پاݨی منگے، ایھا الناس انا عطشان، بابا پاݨی نہیں پیندا، پاݨی میکوں ݙیو۔ بڑی لمبی جئی تشریح ہے کہ مولا حسین علیہ السلام پتر کوں ہتھیں تے چا تے ایویں ودھائے۔ مولا فرمائے، پاݨی میݙے ہتھیں نہ ݙیو، تساں اپݨا بندہ بھیجو، جیڑھا پاݨی بھری آوے تے میݙے اصغر کوں پلاوے چا۔ جیڑھے بزرگ، اے امام بارگاہ، اے اوہے جتھاں سلطان بندے پڑھ ڳئن، اے وستی اوہے جتھاں سلطان ذاکریں کوں سݨݨ لے ٻیٹھن۔ ہک بزرگ دا جملہ پڑھاں چا، بزرگ پڑھدے ہن کہ کئی نشانے باز ہن، تیر چلاوݨ دی کوشش کیتی نے تے تیر ڈھہہ ڳئے۔ عمر ابن سعد اٹھی تے آہدے، یار، یزیدی حکومت دا خزانہ خالی تھی ڳئے، تساں توں 6 مہینے دا ٻال نہیں مریندا۔ انہیں آکھے، بے غیرتا، انعام دے لالچ اچ اندھا جو کر ݙتا ای۔ جیڑھے ویلے تیر چلیندے ہیں، ذرا غور کر تے ݙیکھیں، ناویں خیمے اچ یا ہیں ٻال دی ماں کھڑی ہے تے یا کھڑی ہے بھیݨ۔ آپ ٻاہر نہیں امدی، ہتھ اچ قرآن ہے تے قرآن مہر لگاندے۔ ہکل مار تے آہدی ہے، ظالما جھل جھل مار۔ میں نوکر ہاں، آواز، میں نوکر ہاں سائیں، آواز آندی ہے، ظالما جھل جھل مار، اپݨا تیر ہی ݙیکھ، اجڑی دا صغیر ہی ݙیکھ۔ سلامت رہو، میں نوکر ہاں سائیں، مولا تہاکوں سلامت، میں نوکر ہاں۔ نیاز حسین، ݙو لفظ مزید تہاکوں سݨاواں۔ علامہ مبین نے، بسم اللہ۔ کیا بات ہے سر۔ باہری فرمیندے پن، پاݨی کتنا پیوے ہا؟ بزرگ پڑھدے ہن، پاݨی ٻال کہیں برتن اچ کائنی پیندا رہندا۔ چھوٹا جیہا ٻچہ ہووے، ݙو انگلیاں تر کر تے ٻال دے ہونٹ نال لا ݙتیاں ونڄن تاں ٻال دی پیاس مک ویندی ہے، جیڑھا ٻچہ 6 مہینے دا ہووے۔ بسم اللہ، بسم اللہ، میں کیڑھا کیڑھا جملہ پڑھاں، کیڑھا کیڑھا چھوڑاں، آخری لفظ آکھݨا چاہنداں۔ اے عرب اچ نا بندے عبا پیندن، عبا۔ ساݙے پنج پاکیں عبا پاتی ہے، 12، 14۔ لفظ ݙساں۔ علامہ مبین آہدے، جݙاں اصغر کوں پاݨی پلاوݨ ویندا پیا ہا، ہوں ویلے اصغر عبا دے ٻاہروں ہا۔ جݙاں پاݨی پلا تے ولے، بتول دا پتر اپݨے پتر کوں عبا اچ لکائی ودا۔ بھائی کیا لم، بسم اللہ سائیں، میں نوکر ہاں، تیرا جو اکھاں تیار ہن رووݨ واسطے، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں، بسم اللہ۔ ہک مرتبہ ولا سݨو چا، اتنے ہتھ بلند تھی ڳئن، گناہگار نہ ہو ونڄاں۔ میں ول پیا آہداں، کئی مولا دے عزادار ٻیٹھے ہوسن، کوئی سید ٻیٹھے ہوسن، جیڑھے ویلے پتر کوں چا ڳئے تاں پتر عبا دے ٻاہروں ہا۔ علامہ مبین آہدے، جݙاں پاݨی پلا تے ولے تاں پتر کوں لکائی ودا ہا، پتر کوں لکائی ودا ہا۔ راوی آہدے، کوئی پتہ نہیں، ناویں خیمے وچوں ہک ٻچی برآمد تھئی ہے، جیڑھی کالے رنگ دے کپڑے پائی ودی ہئی، جیڑھی برق رفتاری دے نال اوں غریب آلے پاسے دوڑی ہے۔ راوی آہدے، میکوں پتہ نہ ہا جو ٻچی کون ہے، ایں غریب دی لڳدی کیا ہے؟ اوں آکھے، پتہ اوں ویلے لڳے جݙاں پیو دے نیڑے ونڄ تے نکے نکے ہتھ ٻدھ تے آکھیس، بابا میݙے بھرا کوں جو چا ڳیا ہاویں پاݨی پلا آئیں، بابا میݙے بھرا کوں جو چا ڳیا ہاویں پاݨی پلا آئیں۔ حسین مولا فرمائے، جیویں نصیب ہس پاݨی پی آئے، جیویں نصیب ہس پاݨی پی آئے۔ میں پڑھاں چا جملہ، سنی عالم لکھدے، ٻچی سمجھے شاید بابے پاݨی منگے، امت دریا توں پاݨی بھر رہی ہے تے اصغر پاݨی پی تے آندا پئے، رو تے آہدی ہے، بابا اڄ پک لڳ ڳئے، توں امام ہی ہاویں، پتر زیادہ پیارا ہاوی۔ کیا بات ہے، جیڑھا سمجھ ڳئے اوندی کوک بلند ہے۔ ہیں بابا، پتر زیادہ میں نوکر ہاں، پتر میں نوکر ہاں، ٻچڑا میں نوکر ہاں، زیادہ پیارا ہاوی۔ بابا جے اصغر کوں پاݨی ملے، آکھیں اچھا مسلمانو، خیمے چ میݙی دھی وی ودی ہے۔ میں نوکر ہاں بھائی، خیمے چ میݙی، میں نوکر ہاں، دھی وی ودی ہے۔ ہو سڳدے جے اصغر کوں پاݨی ݙتے، او میݙے واسطے پاݨی ݙیوے ہا۔ آواز آندی ہے، پیو نال ہجھ دا جھیڑا نہ لا، ذرا آ تے ݙیکھ، اصغر پاݨی پیتا کیویں ہے؟ جناب اصغر پیو دی عبا اچ چھپے ہوئے ہن نا، تے بھیݨ ایویں عبا ہٹائی اے، عبا ہٹائی اے، اصغر دے چولے دا دامن ظاہر تھئے۔ اگر تیں اشارہ سمجھ ڳیا تھا نا، تے میݙے حصے دی مکاݨ ہوویسے۔ رو تے آہدی ہے، بابا، اے کیسا دریا ہے جیندے پاݨی دا رنگ لال ہے؟ بابا، اے کیسا دریا؟ میں نوکر ہاں، میں نوکر، ہتھ نہ جوڑ۔ آواز آندی، میں نوکر ہاں، چولا ݙٹھائی، ذرا ڳلا تاں ݙیکھ، ڳلا ݙیکھے تاں 12ویں امام دا فرمان ہے، ذوبها من الأذن إلى الأذن۔ یار میں کیا تہاکوں قبلہ دے سامݨے ایݙی وݙی لمبی مجلس سݨاواں، اتھ شیعہ ٻیٹھے، سنی ٻیٹھے تے سید ٻیٹھے۔ میݙا آخری اڄ سوال سݨو، اڄ میݙا آخری سوال سݨو، آخری منٹ دا سوال سݨو، میݙا جملہ ول سݨو۔ چونکہ حسین او کریم ہے، اتھ ہندو ہی آ سڳدے، اتھ ہندو ہی آ سڳدے۔ میݙا جملہ سݨو، میں کہ کوئی سنی ٻیٹھے، اوں تے سوال ہے، شیعہ تے سوال ہے، جیڑھے سید ٻیٹھے ہو، تہاݙے اتے وی سوال ہے، لیکن فرق اے ہے، شیعہ میکوں حسین دا ذاکر سمجھ تے جواب ݙیوے، سنی میکوں مہمان سمجھے تے جواب ݙیوے، جیڑھے سید ٻیٹھے وے، میں تہاݙی ٻانھی دا ٻال ہاں۔ سوال ہکو ہے، سید میکوں نوکر سمجھے، شیعہ میکوں حسین دا ذاکر سمجھے، سنی میکوں مہمان سمجھے، تے میں سوال کر تے منبر قبلہ دے حوالے کراں۔ میں آہداں قضیے جو تھیوے نال نال آلی وستی اچ ویندے وے، قضیہ تھیوے تاں ویندے وے، اگر ویندے وے تاں میں ہتھ ٻدھ تے پیا آہداں کوئی 10 قضیے تے ڳیا ہوسے، کوئی 20 تے، کوئی 100 قضیے تے ڳیا ہوسے۔ اڄ شرافت عباس راکٹ ہتھ جوڑ تے سوال کریندے، شیعہ وی جواب ݙیو، سنی وی جواب ݙیو، سیدو تساں وی جواب ݙیو، کوئی تساں ایسا قضیہ ݙٹھے کہ تساں تݙے تے ٻیٹھے ہووو تے مر ونڄݨ والے دے پیو آکھیا ہووے، تساں ٻہو، میݙا پتر مر ڳئے، میں پتر دی قبر بݨائی آواں؟ کیا تساں کوئی ایسا قضیہ ݙٹھے بھائی جان؟ جے سر دا ماتم کرݨا ہی تاں میں نوکر ہاں، اے اوں ویلھے دی سنت ہے، اے اوں ویلھے دی سنت ہے۔ میں نوکر ہاں، اے کیویں، اے ساݙے، میں نوکر ہاں۔ اگر کہیں نہیں ݙٹھا نا، اگر کہیں نہیں ݙٹھا تاں قبلہ صاحب تہاݙی موجودگی اچ جملہ پڑھدا پیا کہ حسین ایݙا غریب ہے، اصغر او شہید ہے کہ قبر پیو بݨائی ہے، جنازہ ماں چائی کھڑی ہے۔ قبر پیو بݨائی ہے، میں نوکر ہاں، جنازہ ماں چ، میں نوکر ہاں، قبر پیو بݨائی ہے، میت ماں چائی کھڑی ہے۔ جݙاں ڳلے تے مٹی آئی ہے، رو تے آہدی ہے، میکوں خیمے ونڄݨ ݙے، توں بتول دا پتر ہے، میں ٻانھی دی دھی ہاں۔ وسيعلم الذين ظلموا أي۔ مولا تہاکوں سلامت رکھے، میں تہاݙے دل دا درد وی سمجھداں، میں چار چفیر اٹھدیاں ہویاں کوکاں وی سمجھداں، لیکن قبلہ صاحب تشریف فرما ہن۔ نیاز حسین، نیاز حسین، آؤ بابا جی۔